شاعرنا القادم هو الشاعر مصلح بن فرحان الهذيلي، فليتفضل مشكورا. اليوم بعد العصر من حضر ماشيين على جيوب يقطع عنا المسافات، توجيبة الغلبة على الراس والعين، نعنا لهم لو انهم في الامارات. سهلون. باسمي واسم شيخ القبيلة مصلط بن بني الهذيلي، وباسم جداني ذو منيف بن اخيكم يلاد الحميدي، ومن حضر من ربعي. اولا نشكركم على حسن الضيافة والاستقبال، وبيض الله وجيهكم ولا يبغى غريبة علاكم. الله يبديك. والثانية ابارك لاخوي محسن واقول بارك الله لكم وبارك عليكم وجمع بينكم في خير. اليوم بعد العصر من حضن ماشيين على جيوب يقطع عنا المسافات، توجيبة الغلبة على الراس والعين، نعنا لها لو انها فالامارات معي الحرارة اللي تغبنا الحسودين، نسل الشيوخ اهل الظفر والبطولات، في راي شيخ هذيل طلق الحجاجين شيخ عرف المرجله والجمالات. عليكم زود كفك الطيب انتم من حاضر. معي الحرارة اللي تغبنا الحسودين، نسل الشيوخ اهل الظفر والبطولات، في راي شيخ هذيل طلق الحجاجين شيخ عرف المرجله والجمالات، مصلط بنيه مرجال مسمين مع شيوخ القوم سمعها ورايات، والشيخ ابو تركي وريث السلاطين واخوانها للطيبه للشكالات. الطيب. والشيخ ابو تركي وريث السلاطين واخوانها اهل الطيب واهل الشكالات، خوتهم تشرفني وفعلهم زين، ومن شانهم باقف وقد المهمات، ذوي منيف اللي على العز ظاهرين في وقتنا الحاضر وفي فايت فات. ذوي منيف اللي على العز ظاهرين في وقتنا الحاضر وفي فايتنا فات. عبد الله ومحسن تعامل مع دين وبين ولد من يفعل المستحيلات منيف. عبد الله ومحسن تعامل مع دين وبين ولد من يفعل المستحيلات، منيف بن دبايف العسر واللين يرسي كما ترسى الجبال المنيفات. خوالهم محسن واخو محسن حسين ابن البخيت من رجال المروات، قوم اللي احانا ملاقى شجيعين في روسهم طنخه وفي الفعل سطوات. سهلون. خوالهم محسن واخو محسن حسين ابن البخيت من رجال المروات، قوم اللي احانا الملاقى شجيعين في روسهم طنخه وفي الفعل سطوات، من عزوة تشبع اجيع السراحين ابن محمد متعبين الاصيلات. روس الرجال مزبنين المجلين وسلومهم بين النشامة مهيلات، من عزوة الغلبة على المذهب الزين والجيرة وعز الخوي كل الأوقات. من عزوة الغلبة على المذهب الزين والجيرة وعز الخوي. من عزوة الغلبة على المذهب الزين والجيرة وعز الخوي كل الأوقات. وأنا هذيلي من رجال ما عليكم زود، وانا هذيلي من رجال وفيين وسبيع تربطني معاهم علاقات خوه وجيره وانسابنا وغالين، والطيب فيهم والوفاء له علامات سبيع قوم في الكرامة كريمين، فاليوم ولا في السنين الشحيحات. سبيع قوم في الكرامة كريمين فاليوم ولا في السنين الشحيحات، خيالت يوم الملاقى عنيفين وحرابهم يسهر لياليها ما بات، مكسبهم من القوم في ماضي الحين كسب الجهام وكسر خيلنا مغيرات، وحنا البقوم عليكم زود، عليكم زود، وحنا البقوم منزحين المعادين، ياما فرقنا من نفوس وليفات، عاداتنا نقلط على الموت عجلين، وصولاتنا يوم الملاقى عنيفات، الطيب فينا والوفا له براهين، ونفوسنا من فضل ربي عزيزات، وذيدنا تتبع هواها على وين نرعابها قفر الديار المخيفات، دايم على كسب النواميس مرهين اشوارنا. وقت الملاقى سديدات. كفوك بالطيب. دايم على كسب النواميس ضارين، دايم على كسب النواميس مرهين، واشوارنا وقت التشاور سديدات. واليوم حنا صف واحد على الدين، من فضل ربي ثم فضل القيادات، وعم الامان وقرر ان الموازين. وصلوا على الهادي سلام وصلوات. سلام على وجهك.